ይሁን ኣብ ተፈላለየ ቦታ ኮንኩም ነዚ ናይ ቴሌቭዥን ፕሮግራም ትከታተሉ። ሎም ማንቲ ብዛዕባ ብርሃን ወርሓዊ ትሕተን መፅሄት ክንዘላለም ኢና። እዛ መፅሄት እዚኣ ኣብ 2016 ጀሚራ ብሃዋርያነሽም ድማ ወርሓዊ እንዳተሓተመት ንህዝቢ ትበቅዕ ማለት እዩ። ስለዚ ሎም ማንቲ ግና ካብ ገለ ኣርስታት መበጋስ ማለት እዩ ካብ ኣንበብቲ ገለ ኣገልገልቲ ናብዚ ዓዲ መመፅእ ኣለኹ። ስለዚ ክቡራት ኣገልገልቲ ዓዲመ ኣለኹ ብሓባር ኮይና ዘተ ክንጅምር ኢና። ብፀጋሚ ዘሎ ኣገልጋሊ ዮሃንስ ይበሃል። በዚ ድማ ዝያዳ ከነላሊ ብየማን እየ ዘሎ ድማ ኣገልጋሊ ሳሚ ይበሃል። ንርእሶም ከላልዩ ናዮም። እስኪ ብመጀመርያ ኣንቋዳሓን መፅኹም ናብዚ ክፍል እዚ ክተላልየና ኢኸ ማለት እዩ። ኣገልጋሊ ጆን ኣላልየና ንርስኻ ማለት እዩ። ስለቲ ተዋሃበኒ ዕድል እግዚኣብሔር ኣምላኽ ይመስግኖ። ከምኡውን ነዚ መደብ ኣዳለወ ፓስተር ቅዱስ ቴንኪ ይብለካ። ሽመይ ዮሃንስ ተስፋቁ ይበሃል። ኣብ ኬብሮን ዓለምለኻዊ ኣፖስቶሊክ ሚኒስትሪ ኣገልጋሊ ነዚ መስል ከ እያ። ቴንኪ ሕራይ እዚ ድማ ናብ ሳሚ ክመፅእ ኣላልየና ርስካ ያ ብመጀመርያ ብጣዕሚ ናይዚ መደብ እዚ ተሳታፊ ምዃነ ብጣዕሚ ደስ ይብለኒ። ናዛ ደዚ ዝሃብኩመኒ ቴንኪ ዩ። ሽመይ ሳሙኤል ኦባ ሚካኤል ዝበሃል ኣብ ኡብሳላ ዘሎ ጨንፍር ናይ ኬብሮን ኣብኡ ዘገልግ ምስ ፓስተር ቅዱስ ማለት እዩ በቃ ስ ዘሎ ማለት ንኪ ዩ። ነዚ ዕድመ እዚ ኣሕቢርኩም ብምምፃኹም ደጊመ የመስግነኩም። ክቡራት ተከታተልቲ መደብና ያው ደጋጊሞም ሽመይ ጠቂሶም እዮም። ፓስተር ቅዱስ ገብሪሂወት ይበሃል ማለት እዩ። ስለዚ ናብቲ መደብና ክንከይድ ኢና። እስኪ ብዛዕባ ብርሃን ከም መበገሲ ብዛዕባ ብርሃን ኣዳላዊ ብዛዕባ ብርሃን ዘለዎ ገለ ሓሳባት ምሃበና ድሕር ናብቲ ሓሳብ ክንከይድ ኢና። ኣገልጋል ጆ እወ ብሓቂ እዚኣ ብርሃን መፅሄት ካብ ትሕተም ጀሚራ ስካብ 2016 ጀሚር ብብዝሒ ከታተለ የ የንብወ ገለ ኣብ ብርሃን ኣብቲ ውሽጢ መፅሓፍ ደሎ 15 ገለ ዝኾኑ ኣርእስታት ኣለዎም። ኣፖስትል ይገርመኒ ነዚ ሃዋርያ ሓነሽም ወርሓዊ ነዚ ነገር ክፅሕፍ ከሎ ነዚ መፅሓፍ ክፅሕፍ ከሎ ምስቲ ዘሎ ናይ ኣገልግሎት ፀዕቂ ምስቲ ዘሎ ኩሉ ላዕሊ ታሕቲ ዝብሎ በቲ መዓልታዊ ካ ዘገልግሉ ኣገልግሎት ወርሓዊ ነዚ መፅሓፍ ማለት ቀሊል ኣይኮነን። እግዚኣብሄር ፀጋ ኣብዝሕሉ ናይ ብሓቂ እግዚኣብሄር ፀጉ ዘብዝሓሉ ሰብ ብብዙሕ ካ ጠቐመና ብሓሳብ ብመፅሄት ብትምህርቲ ብምህሮ ብኩሉ ነገር ጠቐመና። ኣፖስትል ኣሕነሽም ማለት ናይ ብሓቂ እግዚኣብሄር ፀጉ ዘብዝሓሉ ሰብ እዩ። ብጣዕሚ ኢኻ ጎይታ ይባርኮ። ስለዚ እዚ ብርሃን መፅሓፍ ብዙሕ ብዙሕ ንዓይ ብግሊ ኣብ ሂወት ጠቒሙኒ ብዙሕ ኣርስትታት መንነትካ ዘፍለጠካ ኣርስታት ይርዕል ናበይ ከም ትኸይድ ኣንፈቱ ንዝጠፍሑ ሰብሲ ፅቡቅ ጌራ ትሕብር መፅሓፍ እያ። ከም ሽመ ብርሃን እያ። እንደገና ከዓ ናይ ብሓቂ ኣብ ፀልማት ዝነብር ሰብ ነዚ ብርሃን ክጥዕሙን ከስተማቅዑን ክኽእል ኣሎ። ኢቨን ዋላቶም ኣመንቲ መድሓን ዝረኸብና ናይ ሓድሽ ክዳን ኣመንቲ ወይከ ናይ ድሕር ጎይታ ነስ ክስሞትን ትንሰ ዝኣመንና ኣመንቲ ብጣዕሚ ተድልየኒ መዓልታዊቲ ሂወትናሲ እንጆይ ክንገብሮ ንኽእል ና ነዚ ቃል ኣምላኽ ንዓቢን። ስለዚ ኣፖስትል ሕነሽን እግዚኣብሔር ይባሃልኩ ከይተሓለለ ወርሓዊ ኣነ ግረም መዓልታዊ ከ ደገርም ነገር ካብቲ ዘሎ ነገር ይውስኽ እምበር ኣይነክል ኣይጎድን። ስለዚ ኣፖስትል ናይ ብሓቂ እግዚኣብሔር ዝባርኮ ሰብ ንሃገርና ነዚ ትውልድ ኸ ህያብነ እግዚኣብሔር ዝሃበና ህያብነ ስለዚ ጎይታ ይባርኮ ያ ቴንኪ ዩ ኣገልጋሊ ጆን። ናይ ብሓቂ ፅቡቅ ሓሳብ እዩ። ወርሓዊ ዝወፅ መፅሄት ኣቢልካ ኣትዮ ክጥቀም ከለካ ዓብዪ ነገር እዩ። ናብ ኣገልጋሊ ሳሚ ክመፅእ እስኪ ደጊመ እንኳ ድሓ መፅሓፈ ምበል ኣገልጋሊ ሳሚ ብርሃን ከመይ ብዛዕባ ብርሃን እስኪ ገለ ያ ቴንኪ ዩ ኢልዎ ኢ ዳርጋ ኩሉ ሓውና ጆን ከምቲ ሽማ እዩ ከምቲ ዝበሎ ጆን ዋላ እቲ ሽማ እዩ ደስ ዝብለካ ካብኡ ተጀሚሮ ይሓስብ ና ዋላ መፅሓፍ ቅዱሳዊ ሽም እዩ ዘለዎ ኣብ መፅሓፍ ቅዱስ መዝሙር ዳዊት 19 ጥቕስሚትን ሓሙሽተን ኣካት እንታይ ይብል ቃልካ ንእግረይ መብራህትን መንገዲ ብርሃን። ስለዚ ካብያ ወፅያ ኢለ ይሓስብ ነይሮ በዕለይ ብርግፅ ነዚ ፀዓት እዚ እግዚኣብሄር ኣብ ሃዋርያ ሓነሽም ዘቐመጠ ስም ይባርኽ
جن عويكم نعلي نتزت كم سبي نتبدا جزر لسبي سلازي بتوزر لتسجاب التعمين عملها يمسجنه نسون تجيه وره وره مالت كندي مالت كلا كن درجة سالا سجت سالو نفس وكف وره وره هتجبر قليلا كن معلت معلت هانت جت مالت عبسو منهم ورك خسر حساب بيشجري وره وره حقل كم زيجي روح سرح قليلا كن تجهاتي حتتي سعري حتتي جزي سوي كل يجيرو نا إذن من حليب زي أبيرتيلنا نعهم نعنا نتتدقى محليب سلازي بزعب برهان بتاعنا عقوبي أنا كافت زنببكو بتاعنا بزوح زبارة خلنا نقرالو معلت معلتي كم زبالكو سلاسة زهون قد سألوا معلت معلت حانت قد مالتي ويرح ويرت وطهيناها أو حمد عسر تخلته سلازي معلت معلتي كنت كملا يمعد مالتي مكر اسكي إجابير مسامح الله وتبل على رسول الله. yes. عبتك قداميتي نكتشن عصر شلسن تحت ماتنا إبراهيم. عبتكتشن عصر شلسن قداميتي يا كماننا. عبتك قداميتي تصحي فازل الحساب. إجابير مسامح الله بمن تعرف اللي تبل الحساب يا. إن أزي عبى عرستيو لو مفلا بزلنا زمن. سبات نجرات كمل لك اللو إجابير مسوم زعل لو. ويد ما نقدر قود الكلو جزابين مسوم كابو مزرع حق كوينون إذا سمع له ساعات زلو الناب ساعات زسي زاك على زي الله كمان بس كي بزعب على زح صار زيا قالك إن بتجسي نامو بس قال قال جون كابو تبى بتجسمون بزعب بزوج الزرع اللي مثلاً يوا هو كم زي زبح لسان حسي جزاب هير مساي مهلاوسي بمن تفلت بتطلع لسي بزحت سبات أجزاءي مساي كم جلست بمن تعرف اللي كل شيء دنا غير. especially ها عمنتي عمنتي أجزاءي شيء نابنت هذا عند هاجر بتدور له إقonomي وهذا سب كعجلة نقدر كسل تخلو وين كعجلة نقدر كورد خلص جلة نقدر كسل تخلو وين كنهاية هاجر إقonomي حاف كبر كله وين نهاية نهاية زنبرة اللي هاجر كشبو من نبابرون شبو إقonomي ده راس እግዚአብሔር ሲ مستهاجر ዘሎ ሆይ ንስም አንሰባት አሎ ታ አዲስ ይክሰልጣ ካሉ ከሰልጣ ሆ ኦኬ ሐደ ሰው ካ ዘሆነ ነገር ከሰልጣ ሆሎ ሲ እግዚአብሔር ምሱ ዘሎ ይመስሉ እታ ሐደ ሐ አማን ሆሎስ ገለ ነገር ምስላት እንደሐራብዮስ እግዚአብሔር ምሱ ከምዘይ ይለ ጌሩ ዘሐስብሉ ጊዜ እዚ ጊዜ ይሰራ ግን እዚ ጊዜ ካይ ከማይ ኮለ ከማይ ኮለ كمان بابي جي كمان بابي سنزا كم وصل زرعهم كويا عفت ما تح عفت ما تح زرعهم كويسي إذا سبيشال بتاعنا قد ناس تنا وانا نزقنا عرست إذا خلينا عرست إجزي أبي هيرسي مساي كاب إجزي أبي مساي كاب كونس ماني لسان بري ماني زفر عني دول كاب كونسي إجزي أم جم مرة إجزي أبي هير مسانا مهلا وكن فلت كن كذا بتاعني قري ما تنا عرست إسكيب كعلبك علو كاب تامس عاف رينا عندنا غناتهم اجي تكازت مالت زعزونا سبات علو بزعبا زبران زي عندي انزال زلنا من عربات زمان بزي كنقبروا كلنا حدا دم علامه وشتو دم علو المكناتهم بزع ساعه زي عندي زي مصحف زي رقم 7 او تفلا لي بوت علو سلازي عبتها مصحف تصحف زلو ترسات مو مصحف قال لك انزال بدلنا كم حاسه بس مجمر احنا مباك لنا عبتها مصحف زلو قال قال سامي اوكي كمان سكت أو حجي عم مسافنت نعرف شو بديش تاني بزعل كيدي عند ال كده تحسب كده من عم بيتاو عم تسعى زنبق قاسي سب سيل حدا نقدر كسل تقول حدا نقدر كرك كله سيزعمير مزوج هم زلوا بلاس كا كنا تاتون دارا إخا نابنت كنا تاتون دارا نجازار شو كنا تاتون دارا إيش زعمير مزوج هم زين لجيرو نجازار شو بات الدخامو بات يزبط شو نقدر دارا إيش زعمير مزوج هم زين لجيرو حسن نعبنت أبدأ تحب دم بقى، أما سافنت ما أعرف شو بدشته، بزعبال جيديون نعم،
special hour na gideon si nige sa resu si bemta yire eni kam akadama neger ataaba bi ya kam neger menase mbanu naydha dikhata ale tsebez khonu kalay neger ka kafti sidru kha zina asani shte sum khonu kamiki baka tin egziabher marakh mechi si ata hayal jigna musmuno si egziabher musaqa musmuno ቀልጢፉ ነይና የሪዩንሱ ነቲ ማቱ አመጻጻ ናይ ተሁልፍ ታሪኩ ነቲ ታሪክ ማቱ ዝር ይዘን እጂ ከነ ነቲ እቲ ነቲ መልአኮ ቀልጢፉኮ መሊ ሐቲት ወርኩ ተመለሱ ነው ሐቲት ከሚ ገሩ እዚ እግዚአብሔር በሳይ አንኮ ነገር መናሰ አንኮ ካፍቲ ካብ ቤተሰብ ካ ዘማስኩ ቃኔ አንኮ ድኻይ انا كفرع عبيت حبي ني مسي عفتي ماي وين متم اوت حبي عفتي سمعتاش مزوق عندو زيس اوت حبي نير جن عفتكونات كله سي اتحير جبنا زيابير مساخيلو نزي نغيركو ابو ركاد نمنتاي تلكمني ابو لكيدان زلو ابو لكيدان زلو سبات زيابير مسوم كم زلو ايوم دتصلون زمنو ينزلو زدلي وخا اسو نعم لومي اتي مي حدش كده انا ماني معناتنا رمضان ما تي ما خرج يقول لنا سي كان افتح متحف طعم معي بالطعم لبيت انكفتنا على زي اب زمن نزلوا اماني اغزابير مسخالو انت يلك اتي ناي دناي زي زماني سي متي ناي بلو كده عند نبر سبات اغزابير مسخا انت زبلوس مسحاو ما قرو نم انت الساتون فولتو كل بيت يتصلوا زمهلوا ونتنور اغزابير مسوا مخيلو يا اجيني حدش كده انكم منين كيغبره منين كيصارس اغزابير بودو كريستوس غيروس بيت مجمرك فتره هو ذهبوا تنفاس غيرو تنبيتانيس كروس كان موتان زتنصو تنفاس غير ناب لبواتي شوتي منفس كان مس منفس ومس لب مس منفس هو ما بحاول تسمعني ينبرانو يا اغزابير مسوا كمزلو بزي فلتيسو اتني بقول كده انكم كما فلت ملكታት ካ ብዙ ነው ስፔሻሊ ቀደም ምናልባት ተዘክረና ሙሴም ሙስሞተሲ ለያሱ ምርጾ ሆነስ ሀደ ነገር ማለት ይተሙ እግዚአብሔር አንድ ነገር እንፈልጥ እግዚአብሔር መሳሐት ራይ አለ እግዚአብሔር ሙሶኩ ሁሉ ይደል ስለዚህ ያቲ በሐፈሻ ከረ ሆላስ እቲ ሰብ እግዚአብሔር ሙሶኩም ዘሉ በምን ተክፈልጥ ሁሉ እዚህ حاسب በሲቹዌሽን ማለት ነት ሲቹዌሽን ማለት ኮነት ማለት እንዳራይ ሰይ እግዚአብሔር መሳየ ለማለት ይሉ ግን እዚህ ጌ ጋር ረዳ አጽብጥም ያ ቴንክ ዩ አገልጋሪ ጆን እግዚአብሔር ይባርካ አገልጋሪ ሳሚና ባክ መልሰና ሄጁን እስኪ ብዛባት አብርሃም ሳከተን በማከላብ ፍላይዛ ቀዳሜቲ መጽሐፊያ አቀዳሜቲ አቅደሽን አሰርጅን ታትመትያ አብ قدامت يا دلال حسابنا عندنا لنا اغزابير مساي مهلاو انت فلت بلا حسابيا انا كما بغس ياس نايش ياس تكسيات كانت لنا اسكي بزعاب اقرب ابرا ابيلكا ناخا مجمرا استرف الكاشو كنقصنا بزعاب ابران ديتير كاتينا انا ثانك يو ماستر هجو اندقي مزبلو جنحوي كلصن هيو الجيمه هانت مالتي جنتا تصخم دبا እዲያ መበገስ ይታጠሲ ናይ አብርሃም ቀዳማይ ምዕራፍ ኢሳያስ 43 ክልተ እንዲያ ግን ታቀንደ ሐሳ ካብ ናይ መሳፍንት ያትልገስ ስለዚ ነታ መሳፍንት ከምብባ እሞ ገለ ነገር ኩሰ ታቡ እንድጽናው ማና ማለት የስ መሳፍንት ምዕራፍ 6 سي عسر تحمش اوكي لا لي لا جمره بتزر الرجل علي لسل الجمه لا كاب عسر تحد ملاح جابهر دما ماسيو ابتتي اتا افراز لا دوا ناي يواس اب ازراوي تقمته ወዱ ጌዶን ድማ ካሚዲያናው ያንካባ ስርናይ አመጽመ ወይኒ ይዘብጥ ነበር ያ
نو دم ما ملاح زيابير ترى التحية الجنة زيابير مساحة أيوه أبولو جدون دم عايو قويتاي زيابير مثلا أنت زهلوس زخلو سلامنتاي رخبنا إتي أبوتاتنا زيابير كاب كبسي أو سيدنا نقول زنقولنا خلو تأمرات كأبي الله حجنا زيابير هادي قناس أبيد ميدان وان أقوى إنه أهلي فينا بلو بالطعم زجرن زرر يا ميز مالت ملأهن سبني مزار بزلو كابز يا برت الأخ ملأ حجي كتا أنت أيز ولا زلو ست ملأ مزيو كابز يا برت الأخ حق إني من النوتن أنت قبر كم زدلين يهون زنو جرزل إني كيدون كيدون جن بهنا تاتو تعبلي لي جدون جن بقى بتزلوا وريدوا زلوا شجر كله نوعن كلهم ذاك عدن already نيجي أبير نجار نيجي أبير بويز مزنا بحد أبير الله نيلن قبل كابكنا تعطيز بقص أبلي كيدان كالو موجز أبرهان زل إذا صحف نوعينا أن زرزر زلنا لا تعذرتي سلزي أبزح بتعطى أبلي كيدان تعمرات أنت أتجيرو قالن حرا الله بقى برهت كله بزريخة عود كل اللو دمت سأل تعلمت مسجانا تراك سمع اللو إن ده حرا أجزاء برا اللو مساكت الكل قبلي كده لو موجز يسوي تراك قاس زي كنا تمان قد تقال زول لكن إزاي شأن هذا زي بتعمل زوتر كابز تبقى جيسو كعجبت زوت صام عمله هذي اللي زول إذا قلت تعمل راس قبر سعبانا خبرت أدخمي بزول ما له إذا زبل المغنيات كنا تادي أوكي نحنا مبار اب حدش كده انزل لنا حزبينا برقت برهت نا اغزابير تتخكلنا يا برهت يا بمارز يا بير ده بارف كون الله مسخا كنت عندي نسي كون الملكينا اغزابير نا اغزابير مسخا مهلا ملكي كم قالينا حبيب اب حدش كده ان مالك مجمريا منفس اغزابير يمسكر لك اوش تخا الله دي لنا اغزابير نغرك إخبار بهلاو مساحة. Yeah. أوه. إذا ما نفز غاء. Already ولد مسكونا. كم تقال عمل خذ بلو. نيس كريستوس اللي خلنا عوشت نعمتان كات. Yeah. السوم مسهم كل يوم يدرني. بذكر منا هنا ناي حدش كده. Fully privilege مال fully زوجنا نقدر تغير لنا أنت إيشو عمل عوشت ناي عمل مسنا. كل تي. السوم كن مسهم ترايك خوون يوم يدرني. من هذا أوشرم كاتو أكيلني already كاتزونا نجار الله رلو سواء كريستوس متسنيرو سأزين هنا دايم استولدنا بفلاي بس زعمنا الله معلتي منفس ولدنا عتي أوشرا سلذي إخيار مثلا همزل مرجع جس حدا نسي أنت منفس كريستوس زي بقولكنا نسو كاب كريستوس هيكون نزول ماله تعمله هلا نسو ماله عند جناب إسحاق أربعة سلستن من استيلنا تماس أسألم زنو لازلنا حسابي قلج كم ببو كورب أوكي الساعات سامو عزلني أربعة ثلاثة ساعة زل الحزامون أوكي إجاب زي أسألن توي أقل قال جون عال إلك يعني إلك نجيد يوم مارج أوكي السبزسي إجزابير مسانا تتولولو جميروا نا إجزابير مسانا تتولو على سبسي كستو مسانا تتولو قلما بقس كيلو اللو انا اجيس زكونا سمتيو سي اكزابر مساين تتلو كبلا كاكل نيو قلسي زحالف نقر نيرو مالاتيو مهلاو زرقاء نقر نيرو مالاتيو سلا اسكي بوتا بقس كاسي قيديون سي كمو كبلو زخالة كنتات قلائل كان يركا اسكي بو قلت دارة عبد بعض اللو حجي ابي اساس اربع انسلستة ودخلت تنتابي يا جمرة جمرة كله بمايات مس تحلف يا أسرع أسرع أي تحلف أنا كويه يا أي تحلف أنا كويه سأشوف شيء عالو وايد بالله عالو مزي حساب شيء تخيتي أب أبوستل متحف ومتحف أبتدي أنفع سويت وجه تبل أبتدي أنبل قام متحف أبتدي ده رخو كو أنت تبل كعلى رخيم نزي كان بفر لهو أنت يبل شيء أب بيج حمسان سلسته أتوارو بيتبل يا متحف سنتها تبل على بيت متحف أوه هجي منفسه عالمي له نمتحن منصع كار عالم مفلح حدا سقمت يوم تريده منفسه عالم سي كار عالم منصع حدا سقمت يوم تري
أخيل يو وين أي متشرش تاعي زبل ملكتي أملاخ يلا يرجعن كم زبل ملكتي يلا أكواد كاب عالم زملتنا أجوار كلسنا تعاتقنا منفس عالم نمفرس منتي كن خيلي يويل عبد الله تعرف عز عن تقبل كله أبي سياس عن سياس استعترش بمئات مستحلف لحد بمئات مستحلف قلت ما يعلو أعلو عز جنك ويبي جن مستحلف مدحان نات كان مدحان سي تودي بقى عم مسكر يسكر صوت ما تلقي تندو كل خوين الليل تودي سي إركان غرامة تعمل كوكب في كاتسو جمو تتنبر جوا عيك ولاني ما خنيات هم يلو عبد جاه قلت أقول عبد جاه زدم بقول ما خنيات هم يلو كات بمئات أتي ما يعلو يبلا كارلو أوكي بمئات مستحلف أي كتحلك عن مسخه بتعم زي خنتيروس بمية مستحلف مسخه كخول إيه بروح مس تساجر كعن أي كتحلك عن نمتى إجزاير مسخات إيه بحاول مس مس مستغير كعن أي كحم كوه كعن سلام نمتى إجزاير مسخات هجي جديون كم زي جديون كم زي مسافن تشوف شو عندنا تقول لنا كدميو عبود هذا وسي زش غروج فلتو انا غير السؤال هبا تزاري بوالو جيدينكا اوكي نبوتات ناسي كم جيل كان يوم نيركا سلامنتاي ملكت لميديو تردحن ملكت لميديو سلامنتاي انت ازي نغير عبارا يمتص زنبركا يما نغير سي نيرو نبوتات ناسي كم تغبرلهم يا مكنا تحاسب سانديا اجي قدام قدام امركو يمزلو معناته خايبو يمزلو أجي أبتع ساعتي هاد ما زلوا بوتها رينا ينا ويني سمعوا بوتها يمري أخلي زبط على بوتها يكون لا جيب أبتع ساعتي أوكي إسك أقول كلام سامي إذا جون زب بابا ريح هنيركا إسك أبى أنا ملصق مو تحسب كاسك أبى سلنا يا بتعم زجر أبى جوريا تعم سهتي نازل لنا ساعة جي كعونا ينود سنينا تراح نعوينا سفيحة بلنا نقرش أزلنا مالتي برقسي كم تزول الجنحونا إجزي أبيه من إسرائيل فاسق على الوين حجي كم علو خلو نمين تأهم تقبروا وزلهم يزيلهم تحتي تموهو ميلو إجزي أبيه كاب مدري بارنة كاب فرون كم زغن زغن تجير عبي تتعمرات ببور تعلم سماوتين نال نقروا ميلو حجي مبسحته من إسرائيل بدعم راتي بالفضل من ذلك yes. حجي بس تعمرات سلازو فلتوه جيدون بقنا جدن برقز كعزلوه نتات كبير نتززر واغلي كعزلوه زي كل نتززر واغلي كغيروه زي كل درجة بسيحام تحاذيو أبس زي كل نقريزو كنا تاتو أجنغ ولا أجنغي شجر يلّم عين بلنينا نجيدون أنا بنا جيدون بوتات الزل نيرا كبيد بتعامل كبيد نجار يمزحلفو محارتي كون انتم مزي ممزن سلازي أكزيهابير بتعامرات يزفلت السبز أبوتاتو هم يميلا ميلا أبزا قد دايزي أنكستا كوينة ما شجر كوينة زي السيم أبي سياس أربع أحمد سينا أفتا أربع أنسلستا أبي سياس أربع يقوب كوميلا هاري እግዚአብሔር የለም ሳናይ በቃ እግዚአብሔር መንገድታትና እግዚአብሔር ተሐቢኒ የለም ፍርድና ሐሊፍ እግዚአብሔር አይሪና እንዘለ ሹ እግዚአብሔር መጭር ዛርበ ሆነ ታሁን ከህምዝ ትብል ያ አተዘለ አለማው አላህ ትንወሰና ዝፈጠረ ከም ዘይደክም ከም ዘይህልል አይሰማዓን ነው አይፈለጥካን ደኸሉ ናልባሽ አይሰማዓን ማለት ዝሰምዑ ተአምራት زسمعوه بقى خبرت موسى يا مكناتم أباك تسلم يعني بفعل أبزس عاتن درينا إخزابير تزاريبون بموسى جيروش الناخد نجيب دلو جينا الناخد كله بفعل لي أبزس عات عصرت وعربعته فكنا عصرت وعات على أول يوم يدو لنا أبت ساعتي نخزابير قاعد يلوط هنا هنا جين أتري موسى كنا قرون كله طلعي معارن سبعة كم دلة ويرمنا وكم لقوعات طلعي نجيبهم مري هجيم صوت أنا الماء فرعون سرعوتهم سرقلنا عطاتهم دز عطوات زلوب كسبنا من أربعة بتسعتي كيسن بدزول عيد زرمو من سلذي إذا زبل كان تعمرة زبل كان ده هجيم تعمرة يوم زلنا ما بيلهم زلوب سلذي عزنا جرز مسجد أمام كم يجيرم يفتحوا كم يجيري قبل ولا ملاحظة كلمة زي هلون عم لاحظي ما زي وزلو قل جنابك فتحته هوين غزار بنيروت ملاح كبك غزار بنيرو دحريهم بزيهم تخلى خيرو ذا سيم نزل شجرزي زي أبي هلك عمتي أبي سياسة أربعة من النتيجة اللي تقول لي أنا كويدك مني أنا كويحل لني
أنا كم سبع يكون كن كنت صاحب حسب نزل لها يكون كن دخين كايلون أجر سكاني نابلة كساعة قبازي دخم يحلو لبعض سنكل كيلون ورد نعيد سبايقن حيلو محدوس نابلة يو تسفا قمزي كورت بيقزابي القريسول أوكي أبر بعان سلستن كاة كاتشيل انتايب لالو شكرا لالو مرد أزابي وي مثل النانة أبر بعان همزيلو قنا يتردوم قد نيرو قنا يسياس أبر بعان سلستن عالو كو شكر تشكر من قال فريحكم كنت من لسيلنا انا قدمنا زي نجر ناكم برزغي يمثل الله شكر ما يالو وحج الله حاول له اتمين نجر كن حجز لنا يبلو مال بو تحلفكم على مساهم يما عايدت اوف اني امين امين سلازي ذا سيم باي ذا واي ابز زمن زون امنتي نغزابير فل افتمجمر انا وغيت ازمصان الله يا إخبار بكا كم زلوا سلنا الطرادة على جيل نحطه سلنا زلنا ببزحت صنع جلنا سلنا سنة حنا متاسفين زلنا برناول بكا خامن النقل تفكر تزبل من الساتيز قبل النبزح كذي بزحنا قري الله عندنا عجب سب نحن مجد أوكي كني مش بلقين حجنا يقول زلنا كذي عينت كم زلنا سرندك عم فارت النجوم زبل كن الله عمل يدلين تحت أني غرسنا عشية اوكي تا امرات سلمد نا بوزح نجر قمي كيرو خمزي هون الا مقبال نشجر نا حمد اكيدو بتعامينا كنا بك عاملا هيل بروسس هاي سلتن مالت عاملا هيل بك مسا يل قال انا غير كان عامل يل كنا تا تكبي سرعه تعتي ان مالت بك هيل الا بخونه تا لك احنا جيدو نسمدنا يا اوكي أنت بجن شجر على ما تحفظ. سويتهم عجيب تزاري بكون. ولا زي الناس نعوي زي الناس تنتنا نهون ما يبين برد خامه اللون نامبر. قويتها كل ما كر علىك ما بعلم كل. على ما كر علىك بنك قويتها على. مستمكر على نتمكر عند برر نسيو قويتها إنسان أزغت سلك سعمود ده. زي ممزنك زي أبهر مسنا مهلاو. بحريات زابير فليتنا دا اخونو قعز لنا نبر كنتات ندار انا يكون لومي كم زي اخوينا يلن صباح الخير الله كنا بدينا قال لنا غير صبوت على خير زابير مش بحري كيدنا بزي ان مزمن لنا زابير زابير ايش هي اجل قال جون الله سنتس بلا لنا عبد الله تصيت درهم يا زابير مسا غيريون كو انتي لو حاتي تسي زابير مسارا انت علي مسي سلام تيم وزخول نجري بتصحنا سلام تيم زخول يوردن ما يروس تايلو إخزابير مثلا أنت لا حلي شيء زخول سلام تاي راح بنا راي أبجح أنت يا روسي إخزابير هيرة كاب جبتي له كاب جبتي أيقوندو أيقون كاب جبتي أيقون إنسي كاب كارشة كرسي بس هني كرسي أوتش وامي نمن نبوتا أنت ما لك تجيب خلاصر ملكتي هارني يمرت السخن مثلاً خمسة لحاسي ملكت هارنا ملكتك عادي تقول إنك زاير قواعدنا يا عادي لنا تنين أوعى أنت ملكت عادي إذا قلوا لا المستي ديالوج دقة برد لو مستي ملعكس أنت إجزاء أبير مهلا ومسوسي ويتحيل جنا له زي قال مسوسة مقبل أبي ودونوس ملكتي دهليس جي كم تي باستر عن دوري ولوز نبرسي هذا أيها دخول الكاسة مساحة تلبس أي ترى يعني كم عين السميت كسموع كم عين فين كسموع إذا لين جيلين حتى ساعات كم يزدي يسوع حسب كتعرف كبرتو عارف أتحير جعنا يلوسي سيتويشن كا ديكون يسوع إنر بارت ما كيدور يسوع بتيوش تخرج له يسوع يدوري دخل أزرع راتي ملاك نعم بترى دي عبد جيزي مالتي رات كويجي من أربعة مزبوط هذي جيديون تريت تعرفون بري لارجع بمولو هزبي وتقول تعتوز اللي هو معناتي هجي بس عقد أمس يمكن نزار وكلنا نزلنا قد سكرنا وكلنا لازم ما لقت النهار يصير طريق ولا تمس أصلا قد نزكونا نجا أبتفل عليه بوتا أبتفل عليه سفر هذا اللو سبعة اللونا أبز بوتا زين كم حساب إياهم كسرون كله كاب يوردانوس أتن كبروا الناس قالوا كله أما أكل ربع زوج وأنا ما نبغاك. هو تناصر تخلت عنوان تشر حيني له منتاش مزجاج. نجيرهم جنة. هو نجيرهم. نمتهلهم نملكت. نملكت خلاص. ندك لكهم. هو
أول ولد أجي مثلاني كاب أن تبقي زمان مزار مزارلو تمال نيرو إزابير وقناتهم أبتس أبتي وعلم أنتو مزار عالقوة كأوي كله إزابير قطف زبانة ملاشي بومي قطف زبانة رديتي بومي هجي كون تايجو أمزي صحف زي كمتي حوالي أنا شمس إفو زلو بفلنا بتاع 4-3 جون أبي سيازلة مستحلف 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 تبلك على الله أوريدي تحول له توه جماع له جن مستحلف أنا مساقه تحلف على خا آخر تحني خا إجابير هلا ونفي زار بزلو برقص لما إجابيركو سلا زلو يهجون بيه وزلنا سلا زي تقول تي حسابات أتعال من تانكنا بلو كابزي كابزن ببنا يون كاب تردانا يون يا اسكيب نهزبي من تنطبو جينا كنبرا علوم زلكو ملقتا دما بزي قالزي ازي نغر تكمل لهو بزي حساب زي دما ازي كوين اللي علو سلا يلكم سي نسابات كم ريفليكت نسابات زين صبا حرك تقال تعميكم ولكم ترديكم بزي حساب زي دما كم تعذبتي ملقتنا كلمه حلال فلمنا اسكي اقل قال سامي اول بهازلو مزي زلو ناي جيليون ما بقص جينا زي مصعب وناتم إخبار مهلاو مسازي كم تفلت البلاد هذا زوسي إخبار مسوق مهلاو سي قال مقصد سمعه قال بوزو نقل زلو في الله كلام على تكلم طينا جي أكثر فما يدري زاو من فصل سكن قال نقل وين ما قال زر نقل وين قال سمع نقل علو كم كون علو نو سلعت بزاو سكي حساب كان دعنا لمن تعذبتنا سبوق غير من إخبار مهلاو نت سلمهلاو سي ذرّك عجز عندك أنا لما بعك أبي وقت كلمة زرع خيّو كروه بالحبر له بيتابع. yes amen thank you. yeah أنا خبز الصحف تبقيسة كستنتن جميرة بعلي نعيم عليه. الجزء مجمري أنا عهد كاوي نخالد تستمر كاتك كفل ماله. سأزي الجزء أبيه أوكي إلنا جيدون جي زرزيرنا هنا تعطهم زكير وجر الجزء أبيه وهنا تعطه يكون زمزن إلنا. أوردي تحسب أمتين ألا أوكي بمن تايدا أمو يفلا تناغفنا إلا تحسب قد بمن تايدا أمو فلت يجزي أمي سايكم زلو إلا خاص مش جمركو ما جمر يا كيداني أتيلنا جزابي كيدان كسع زي فرسها ولا غدر سعدها ألكا ولا بزو شكر مزي توحتك إدغيدان ألو أي فرس كيدان زفر سخر كب خلال صحف كردوس نديا ولا كون احنا انتخ حد ناس وامم كوين سلازنبر امين بكا امني اي لوتني لول اي تصفانا حفرني لول سلازي كسعب علينا وصالنا زي بلنا يو بغيدان سلازي هنا برانا كيدان سلازلنا بتخيدان مسرت اغزابيهر مسال الحمد لله حدا بغيت تعطولنا خيدان كا نتم بسم زعمون استقبلون والأملاك هون مثلها هون يزول حاجة ونقول لهم الناس معرف هذا أبطل شو مندر بمنفس أوردي ولد مخانات ما حتم غير تقبلو دك جابه يرجعن يس إذا هيدان زلنا نعم أوكي كله بقال بيت مقدس خير ناي بيت مقدس هو ميل الناس جابه أب كده قرن تصل الصحف بيت مقدس أملاخي خمسة لزبلنا بيت بيت مقدس أملاخ مخوانا كم تقالوا سلزخوانا كي أبير ناس بيت مقدس جن كم زخف الله تقومي مساهم تلي عيبلنا كل جزية أمرات قبر لكم مساهم تلي عيبلنا كل جزية زخوانا نقر كسمعكم زخوانا ندم تصمعكم وين نبي خزار بكم عيبلنا مسانا غمزلو أورد بقالو عرقا جيسلنا سلزي نعلي سياسة أربعة أنت مديسة ياكوب كم زش قر مسجد أمه في عبير زمان الله سر المدرسة هي أنا كوا للعلماء أملاخ يلو أنا كوا يدك مني أنا كوا يمرمرني أنا كوا يحل لي إلو بحريات قليت سل نجهم يبرتع تخم كاري هذا لها يبرتع كات أجميلا سنف كاري هذا لها حيل خبر كات أجميلا أبك بيت كنت هاد هذا لها خوض كات أجميلا أنا جن كم تصغر حسب نزر الساعة يكون كون سلزي كبرت عك إيلو مال لازم بحريات كزابير كاتر الديني كم زي اللعوت كم نايسر نخونات تا إيلو تنبت كزابير بخونات تا إيلو تنبت
بزن اگرزی آن تا مهیره بدامی من از گرستنتی نیو ترا گاگی مریشم علتی گوی تایفاره آمین کبران ابلاغون